ও জানে জানা ও شاهه شاهه، جڳن ۾ تنهنجو جواب ناهي. سبحان الله. وري جو سبحان الله. سبحان الله. او جاني جانا او شاهه شاهه، جڳن ۾ تنهنجو جواب ناهي. حسين چهرو ۽ لال لبڙا، ائين گلن ۾ گلاب ناهي. سبحان الله. جڏهن نهاري کلي کيڪاري، دليون هزارين حبيب ٺاري. جهلڪ ڏٺي جنهن مٺا اوهان جي، حشر جو ان تي حساب ناهي. جهلڪ ڏٺي جنهن مٺا اوهان جي، حشر جو ان تي حساب. سبحان الله. مٺا تون ماهي مليح آهين، سخا ۾ سج کان سجيح آهين. سبحان الله. سوال خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. سبحان الله جي منهنجا سوال خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. سبحان الله. جمال تنهنجو ڪمال تنهنجو. سبحان الله. وري جو سبحان الله. سبحان الله. جمال تنهنجو ڪمال تنهنجو، خدا ڪيو خوش خصال تنهنجو. صدين کان سائين حيات آهين، گهٽيو نه تنهنجو شباب آهي. سبحان الله. صدين کان سائين حيات آهين، گهٽيو نه تنهنجو شباب آهي. هي منهنجي مرشد دلبر سائين جو، هي دلبر سائين جو سوال آهي، مٺا ڇڏيو مون ملال لاهي. اسان به هڪڙي التجا حبيب جي دروازي تي ڪئي. جي منهنجا سائين. هي هن جماعت جو سوال آهي، ڇڏيو اسان جا ملال لاهي. سبحان الله آمين. اوهان سان اوريان اندر جون ڳالهيون، حبيب تو کان حجاب ناهي. سبحان الله. اوهان سان اوريان اندر جون ڳالهيون، حبيب تو کان حجاب. سبحان الله. درود شريف پڙهو اللهم صل. سائين قبله سائين مولوي غلام رسول ڪرمي صاحب جن حڪم ڪيو آ ته عظمت اولياء ۽ ميلاد مصطفيٰ ٻنهي موضوع تي گڏائي ڳالهائجو. هڪڙو موضوع هئڻ گهرجي ها. سو علماء ڪرام ويٺا آهن، منهنجي حوصله افزائي ڪندا ۽ نظر ڪندا ۽ منهنجي پير جي دعا ٿيندي. تو جيئن مولوي صاحب جو حڪم آهي ساٿ جهڙا حال پريان نال. الله سين توهان کي. پيارا دوستو! سڀ کان پهريان ته مان الله وارن جي شان ۾ ڪجهه ڳالهيون عرض رکندس توهان کي. الله تعالي انسانن سان دوستي رکندو آ. وري چئو سبحان الله. تون مان سنگت رکندا آهيون، تون مان دوستي رکندا آهيون، تون مان ڪو يار ڳولهيندا آهيون، ڪو سياڻو، سيبتو، عزت وارو، عالم عالم سان دوستي رکندو. مولوي مولوي سان دوستي رکندو، ڊاڪٽر ڊاڪٽر سان دوستي رکندو آ، چور چور جي سنگت ڳوليندو آ. سائين منهنجا پروفيسر پروفيسر جي سنگت ڳوليندو، فقير فقير کي ڳوليندو. سمجهو ٿا نه؟ پر اسان جي دوستي جو معيار الڳ هوندو آ، جنهن سان رب دوستي رکندو آ، جنهن سان الله سنگت رکندو آ، جنهن کي رب پنهنجو دوست بنائيندو آ، جنهن کي الله پنهنجو پيارو بنائيندو آ. جنهن کي الله پنهنجي دوستي جي لاء منتخب فرمائيندو آهي. جيڪو الله جي دوستي جي لائق هوندو آهي، اهو وڏو ڪمال وارو آهي. ان کي الله تعاليٰ بي مثال بنائيندو آهي. ان جو هلڻ نرالو هوندو آهي، ان جو ڳالهائڻ نرالو هوندو آهي، ان جو ڏسڻ نرالو هوندو آهي. اهو جيڪڏهن هلندو آ ته پنهنجي طرفان نه هلندو آ، ان جو هلڻ رب خاطر هوندو آ. اهو ڳالهائيندو آ ته دنيا خاطر نه ڳالهائيندو آ، ان جو ڳالهائڻ به رب جي خاطر هوندو آ. جيڪڏهن ڏسندو آ ته اهو پنهنجي نظرن سان نه بلڪه رب جي قدرت وارين نظرن سان. جيڪو رب جو بنجي ويندو آ، جيڪو الله جو دوست هوندو آ، اهو دنيا وارن جي نظرن ۾ ته انسان هوندو آ، پر رب ان کي پنهنجو محبوب بنائيندو آ. وري چئو سبحان الله سبحان الله. بخاري شريف جي حديث آ، حبيبن ڪريمن صلّي الله عليه واٰله وسلّم فرمايو، اذا احب الله العبد جڏهن ٻانهي سان الله تعالي محبت ڪندو آ. وري چئو سبحان الله. جڏهن ٻانهي سان الله ڇا ڪندو آ؟ محبت ڪندو آ، معنيٰ رب به محبت ڪندو آ. بابا اهي لفظ منهنجي لڄپال نبيء جا آهن، حديث منهنجي سهڻي حبيب جي آ، ڪتاب بخاري شريف آ. ۽ حبيبن ڪريمن فرمايو ته جڏهن ٻانهي سان رب محبت ڪندو آ، دعا جبريل، پوء الله تعالي جبريل کي سڏيندو آ. جڏهن ٻانهي سان رب محبت ڪندو آ ته الله تعالي جبريل کي سڏيندو آ. وري چئو سبحان الله. رب فرمائيندو آ، اي جبريل! مان فلاڻي ماڻهو سان محبت ڪيان ٿو. اني احب فلانا، اي جبريل! فلاڻو ماڻهو اٿئي، وڃ او سيوهڻ شريف ۾ قلندر لال شهباز آهي. بغداد ۾ منهنجو عبدالقادر جيلاني آهي. وڃ لاڙڪاڻي ۾ منهنجو پير مٺو اٿئي. وري چئو سبحان الله. سبحان الله! رب حڪم ڏيندو آهي، جبريل! اهو جيڪو منهنجو الله وارو اٿئي، منهنجو پيارو ٻانهو اٿئي، ان مون کي اهڙو راضي ڪيو آهي، اهڙو منهنجو پيارو بڻيو آهي، جو مان الله ان سان محبت ڪيان ٿو. اهو مون سان محبت رکي ٿو، مان الله ان سان محبت رکان ٿو. وري چئو سبحان الله! سبحان الله! پوء جبريل عرض ڪندو، مولا! تون ان سان محبت رکين ٿو، اهو توسان محبت رکي ٿو، منهنجا مولا منهنجي لاء ڪهڙو حڪم آ؟ منهنجي لاء ڪهڙو حڪم آ؟ رب فرمائيندو، جبريل! ان سان مان محبت رکان ٿو، تون به ان سان محبت رک. تنهنجي مٿان لازم آ ته منهنجي ٻانهي سان محبت رک. پوء جبريل امين به ان ٻانهي سان محبت رکندو آ. جبريل عرض ڪندو منهنجا مولا! تنهنجو ٻانهو توسان محبت رکي، تون رب ان سان محبت رکين، تنهنجي خاطر مان ان سان محبت رکان، منهنجا مولا هاڻي ڪهڙو حڪم آ؟ رب فرمائيندو ته جبريل! وڃ آسمان جي ملائڪن کي وڃي چئو، آسماني فرشتن کي چئو ته رب ان ٻانهي سان محبت رکي ٿو، الله ان ٻانهي سان محبت رکي ٿو، مان جبريل به ان سان محبت رکان ٿو، اي ملائڪو! توهان به منهنجي قلندر سان محبت رکو، توهان به منهنجي ڀٽ ڌڻي سان محبت رکو، توهان به منهنجي پير مٺي سان محبت رکو، توهان به منهنجي ويهڙ واري سان محبت رکو، توهان به منهنجي قمبر واري سان محبت رکو. توهان به منهنجي الله آباد واري سان محبت رکو، توهان تي لازم آ منهنجي ماتليء واري سان محبت رکو. وري چئو سبحان الله. سبحان الله. پوء جبريل به ان ٻانهي سان محبت ڪندو آ، الله جا ملائڪ به ان سان محبت ڪندا آهن، الله خود ان سان محبت رکندو آ. جبريل وري ايندو منهنجا مولا. الله جا ملائڪ، اي ڪريم رب، ستن ئي آسمانن جا فرشتا، سموري دنيا جا ملائڪ ان ٻانهي سان محبت رکن ٿا جنهن سان تون محبت رکين ٿو. منهنجا مولا هاڻي ڇا حڪم آ؟ ته رب فرمائيندو جبريل وڃ زمين تي لهي وڃ زمين وارن ڏي ۽ زمين وارن جي دلين ۾ ان ٻانهي جي محبت داخل ڪر. سبحان الله. ان ٻانهي جي محبت، ان ولي جي محبت، ان ولي جي چاهت، ان ولي جي عزت، ان ولي جي توقير، ان ولي جي محبت ٻانهن جي دلين ۾ وجهي، پوء جبريل ايندو آ انسانن جي دلين ۾ الله وارن جي محبت وجهندو آ. سبحان الله. ڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي ادا؟ جيڪي چون ٿا الله وارن وٽ ڇو ٿا وڃو؟ جيڪي چون ٿا ولين وٽ ڇو ٿا وڃو؟ ولين وٽ ڪهڙي شيء ڏٺي اٿو؟ ولين وٽ ڇا ڏٺو اٿو؟ دستگير دستگير ڪندا ٿا وتو، عبدالقادر عبدالقادر ٿا ڪيو، قلندر قلندر ڪندا ٿا وتو، ڇو ٿا قلندر ڏي وڃو؟ ڇو ٿا دستگير پڪاريو؟ ان جي لاء ٿا پڪاريون جو اها محبت تو نه منهنجي رب داخل ڪئي آهي. سبحان الله. الله. سبحان الله وري چئو سبحان الله جيڪو تون ولين وٽ وڃين ٿو تنهنجا قدم ولين ڏي وڌن ٿا جيڪو تون الله وارن جي دربارن تي وڃين ٿو تون ڪيڏي مھل قمبر شريف وڃين ٿو، ڪيڏي مھل سھڻي سڄڻ سائينء ڏي وڃين ٿو، ڪيڏي مھل ويھڙ شريف وڃين ٿو، ڪيڏي مھل مشوري شريف وڃين ٿو، ڪيڏي مھل منھنجي ماتليء واري پير وٽ وڃين ٿو. سبحان الله. اهو تون پاڻهي ڄاڻي نه ٿو اچين. اها تنهنجي دل ۾ محبت ولين جي پاڻهي ڄاڻي نه آئي آ. جيڪي اعتراض ڪن ٿا انهن کي بخاري شريف جي حديث ٻڌائي. ماڻهو پاڻهي ڄاڻي نه ويندو آ، اها رب جو سڏ هوندو آ جو ولين وٽ وڃبو آ. سبحان الله. سبحان الله. جڏهن گيلان شهر مان، گيلان ايران جو شهر گيلان، سيدنا عبدالقادر جيلاني علم جي طلب جي ڪري، علم جي طلب جي لاء بغداد شريف پهتا ۽ سهڻي عبدالقادر فرمايو، مان علم پڙهندي پڙهندي، عالم بنجندي بنجندي، علم پرائيندي پرائيندي رب مون کي قطبيت جو درجو عطا فرمايو. سبحان الله. وري جو سبحان الله. سبحان الله. سبحان الله. سيدنا عبدالقادر جيلاني جڏهن بغداد شريف ۾ پهتا، بغداد شريف ۾ جمعي جو خطبو ڏيندا هيا، جمعي جي خطاب جي لاء ويهندا هيا ته سندن جي خطاب ٻڌڻ جي لاء هڪڙي مجلس ۾ 70,000 ماڻهو ايندا هيا. سبحان الله. وري چئو سبحان الله. جمعي جو اطلاع ڪونه ٿيندو هيو. اشتهار ڪونه ڇپبو هيو، ڪو پڙهي ڏيڻ وارو پڙهو ڪونه ڏيندو هيو، ڪو ماڻهو وڃي اطلاع ڳوٺن ۾ ڪونه ڏيندا هيا. توهان جلسو ڪندا آهيو، ماڻهن کي سڏيندا آهيو، دعوت ناما ٺاهيندا آهيو، پمفليٽ ڇپيندا آهيو، اشتهار لڳائيندا آهيو، ماڻهن کي سڏ ڏيندا آهيو، پنهنجن کي، پراون کي ننگر ڪندا آهيو، ڇنا هڻندا آهيو، پر تڏهن ماڻهو ايندا آهن، سهڻو دستگير جمعي جو خطاب ڪري 70,000 ماڻهو بي دعوت آيا آهن. سبحان الله سبحان الله جڏهن دستگير خطاب جي لاء ويهندو هيو عجمي هيو عرب نه هيو پر جڏهن عربي ۾ خطاب فرمائيندو هيو اها فصاحت هوندي هئي اها بلاغت هوندي هئي جو دستگير جي خطاب جي سامهون عربن جا فصيح و بليغ خطيب ماند پئجي ويا جو سهڻو دستگير خطاب ڪندو هيو ته ڪنهن خطيب جي جاء ڪونه هوندي هئي. سبحان الله. سبحان الله. سبحان الله. ڇو ته الله جي ڪامل ولين کي علم به رب ڏيندو آ. ولين وٽ علم به الله طرفان ايندو آ ۽ ولين تي عنايت به رب جي طرفان ٿيندي آ. ڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي ادا؟ چئو صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. جڏهن سيدنا عبدالقادر جيلاني بغداد شهر ۾ آيا آهن، جمعي جي خطبي دوران ايڏا. جمع ٿيندا هيا، جڏهن خطاب فرمائيندا هيا، لائوڊ هن دور جي ايجاد آ، لائوڊ تي خطاب اڄ اسان ڪيون ٿا، تڏهن به گلو ويهي ٿو وڃي. سبحان الله. لائوڊ نه هجي ته منهنجو آواز هير ڪونه ٻڌي. ابا آهي ڪي نه؟ مان تقرير ڪيان لائوڊ کان بغير ته اسٽيج وارا منهنجو آواز نه ٻڌن. پر سهڻو دستگير جڏهن تقرير ڪندو هيو، جيئن پهرين صف وارا آواز ٻڌندا هيا، تيئن آخر ۾ ويٺل انسان آواز ٻڌندا هيا. سبحان الله. وري جو سبحان الله. سبحان الله. ڇا جي لاء جو اهو منهنجي لڄپال نبيء جو فيض هيو. جڏهن منهنجا سهڻا حبيب تقرير ڪندا هيا، خطاب ڪندا هيا. بخاري شريف جي اها به حديث آ، صحابي چوي ٿو، جڏهن حجة الوداع وارو خطبو ڏيڻ جي لاء سهڻا حبيب پنهنجي ڏاچي مبارڪ تي سوار ٿيا، ڏاچي تي بيهي عرفات جي ميدان تي تقرير پيا ڪن، خطاب پيا ڪن، سوا لک صحابي هيا، جيئن ويجهو وارا سندن جو آواز ٻڌن پيا، تيئن پري وارا به سندن جو آواز ٻڌن پيا. سبحان الله. سبحان الله. صحابي چوي ٿو، مان مجموعي کان پري، مجموعي کان ٻاهر پنهنجي اٺ کي چارڻ جي لاء نڪتس، اٺ کي سنوارڻ جي لاء، سامان سنڀالڻ جي لاء نڪتس. مجموعو اڃا پري هيو، پر مان خيمن ۾ به جيڪي ڪلوميٽر پري هجي، اتي به محبوبن جو آواز ائين ٻڌان پيو، ڄڻ حبيبن جي آڏو بيٺو آهيان. سبحان الله. سبحان الله. سبحان الله. اهو فيض منهنجي لڄپال نبيء جو ولين ۾ تقسيم پيو ٿئي، جنهن جو وڏي ۾ وڏو حقدار سهڻو عبدالقادر جيلاني بڻيو. حضرت سيدنا عبدالقادر جيلاني جڏهن بغداد شريف ۾ پهتا ته بغداد ۾ ٻيا بزرگ رهندا هيا، ٻيا ولي رهندا هيا. هر ڪو ماڻهو پنهنجن بزرگن کي ڇڏي سهڻي دستگير جي صحبت ۾ اچڻ لڳو. سبحان الله. نوجوان هيو، سهڻو دستگير ابتدائي زندگي جي مراحل ۾ هيو، تڏهن به سندن جو ايڏو فيض جام هيو جو سڄي دنيا ۾ هاڪ لڳي وئي ته آهي ڪو جنهن کي الله شهباز لامڪاني بنايو. غوث صمداني بنايو آ، محبوب رباني بنايو آ، قطب دو جهان بنايو آ، اهو عبدالقادر جيلاني جنهن جي لاء دعا گهرندو آ ته رب هٿ نه وٽائيندو آ. سبحان الله. سبحان الله. بغداد جا بزرگ، بغداد جا ولي هڪڙي شهر، شهر جي ڪنهن ڪنڊ تي دعوت ۾ گڏ ٿيا، دعوت جي لاء ولي گڏ ٿيا. پاڻ ۾ ڪچهري پيا ڪن، ابا هڪڙو گيلان شهر جو نوجوان آيو آ، جنهن جي ڪچهري ۾ ڏاڍي تاثير آ. جنهن جي نهارڻ ۾ ڪمال آ، جنهن جو چهرو حسين آ، جنهن جي گفتگو علم واري آ. پاڻ ۾ ڪچهريون پيا ڪن، هڪڙو ٿو چوي، دنيا وارا سهڻي عبدالقادر سان وڏي محبت ٿا رکن. سبحان الله. ماڻهو جوق در جوق، شوق در شوق سهڻي عبدالقادر وٽ وڃن ٿا. وڏي محبت آ، وڏي الفت ۽ چاهت آ انسانن ۾. حضرت علي هيثمي رضي الله تعالٰي عنه انهن جي اندر ويٺل هيو، چوي ٿو توهان ته انسانن جي ڳالهه ٿا ڪيو، پر مون هينئر آسمانن ۾ ڏٺو، آسمانن ۾ نظر وڌي، مون جڏهن آسمان جي ملائڪن ۾ ڏٺو ته انسانن کان وڌيڪ عبدالقادر جيلاني سان الله جا ملائڪ محبت رکن ٿا. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله تون چوين ٿو ولين وٽ وڃڻ بدعت آ، ولين کان گهرڻ شرڪ آ، ولين کان طلب ڪرڻ حرام آ. پر نه نه پرين پيارا تنهنجي ڀل اهي. ولين جي آستانن تي وڃڻ، ولين وٽ وڃي رب کان دعا گهرڻ بدعت يا شرڪ ناهي بلڪه نبين جي سنت آ. سبحان الله. سمجهه ۾ اچي ٿي ڳالهه ڪي نه ڪونه ٿي اچي؟ حضرت موسيٰ ڪليم الله رب کي عرض ڪيو منهنجا مولا پنهنجي ولي جي زيارت ڪراء. رب فرمايس او موسيٰ ڪليم الله مرج البحرين وٽ ٻن دريائن جي ملڻ واري جاء تي وڃ منهنجو ڪامل ولي اتي ملي ويندئي. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. ۽ ٻه پيغمبر، ٻه نبي، حضرت موسيٰ ڪليم الله، حضرت يوشع بن نون عليه الصلوة والسلام، ٻه نبي، ٻئي نبي نڪتا آهن، سفر ڪن ٿا، ان جي لاء نه ته دين جي تبليغ ڪري اچون، ماڻهن کي دين سيکاريون، نه نه، ان جي لاء نڪتا ته وڃي ولي جي زيارت ڪري اچون. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. تون جو نڪرندو هين سواري تي سوار ٿيندو هين وڃان پنهنجي مرشد جي زيارت ڪري اچان. هر ڪنهن کي پنهنجو پير پيارو آ، هر ڪنهن کي پنهنجو مرشد پيارو آ. چوندو آ ته مرشد جي زيارت ڪيان، مرشد جو ديدار ڪيان. جو تون نڪرندو هين سواري تي سوار ٿيندو هين، تنهنجي وک وک رب جي رحمت سان سرشار. سبحان الله. سبحان الله حضرت موسيٰ ڪليم الله نڪتو آ ان جاء تي جتي خضر عليه السلام رهندو آ، جڏهن رات جو ستا هڪڙي ڀڳل ٺهيل تريل ڪٽيل مڇي سڻي موسيٰ ڪليم الله وٽ هئي، اها مڇي پاڻي ۾ رڌل ڀڳل مڇي هئي، جڏهن خضر عليه السلام جي رهائش گاهه تي آيا، موسيٰ ڪليم الله ستو آ، اهي پاڻي جا چند قطرا ان مئل مڇي تي پيا، مئل مڇي زنده ٿي وئي آ. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. بابا اهو نج پج علماء ڪرام ويٺا آهن پڇا ڪين قرآن مجيد جو ترجمو آ. سبحان الله سبحان الله مڇي زنده ٿي وئي مڇي اٿي پاڻي ۾ ڇپڪو ڏئي هلي وئي ماڻهو حضرت يوشع بن نون ڏسي پيو موسيٰ ڪليم الله آرامي آ يوشع بن نون ڏسي پيو مڇي اٿي آ مڇي زنده ٿي آ پر ٿيلهي مان نڪري ماني واري ٽفن مان نڪري پاڻي ۾ هلي وئي آ ايڏي پاور ايڏو قوت اچي پئي. سبحان الله. سبحان الله هڪڙي ڳالهه توهان کي سمجهايان جتي الله وارا رهندا آهن جتي ولي رهندا آهن ان جاء جو اهڙو ڪمال هوندو آ خضر عليه السلام هتي ڪونهي ڪو سهڻو خضر اڃا ملاقات نه ٿي آ ان جاء تي جتي خضر جي رهائش آ موسيٰ ڪليم الله اتي پهتو آ ته مرده مڇي زنده ٿي وئي آ. سبحان الله. سبحان الله سبحان الله مان شعر گهڻا پڙهندو آهيان اڪثر طور تي پر اڄ دل چئي ٿي ته توهان کي ولين جي باري ۾ عقيدو سولو ڪري ٻڌايان. سمجهو ٿا نه گهڻا ماڻهو ٿيا آهن جيڪي ولين جا ولين جي باري ۾ ماڻهن ۾ اختلاف وجهندا ٿا وتن پيا دل ۾ بري ڳالهه وجهندا ولين وٽ ڇا ڏٺو اٿو ولين وٽ ۽ اسان جا سني سٻاجهڙا تعليم ڪونه اٿن ته اسان عقيدا سکڻ جي لاء علماء وٽ اچن ڪونه اوه سائين قرآن ٿا پڙهي پيا ڏاڙهي وڏي اٿس، پٽڪو وڏو اٿس، سڄو ڏينهن قرآن ٿو پڙهي پيو. اهو به سچي چوندو هوندو. هل بابا ان جي پويان. سمجهو ٿا؟ گپ جو ڪلو نه ٿيو. گپ جو ڪلو ڪيڏي مهل هيڏي ڪيڏي مهل هيڏي. ائين نه ٿيو. سني ٿيا آهيو پنهنجي عقيدي کي مضبوط ڪري ڏيکاريو. سبحان الله. جيڪي اهل سنت جي عقيدي کان ڦيرائين، جيڪي ولين وٽ وڃڻ ڇڏين، چون ته ولين وٽ وڃڻ گناهه جو ڪم آ، اهي پاڻ گمراهه آهن، پاڻ قرآن کان ڦريل آهن، اهي پاڻ حديث کان ڦريل آهن. سبحان الله. سمجهه ۾ اچي ٿي نه ڳالهه ادا. سائين جي. او ياريء کان يڪو روڪي، کڻي ڪانء هلال ڪئي. سبحان الله. ياريء کان يڪو روڪي، کڻي ڪانء هلال ڪئي. بستر کي رکي سر تي، تو ڪتلي ڪرونا کڻ. بستر کي رکي سر تي، تو ڪتلي ڪرونا کڻ. او منڪر عربيء جا، هاڻي هيڏو مغز نه هڻ. تون ڪڇ ۾ قرآن کڻي، اڙي ڪڇ ۾ قرآن کڻي. تون ڪڇ ۾ قرآن کڻي. ايڏا ڪوڙا قسم نه کڻ. او منڪر عربيء جا، هاڻي هيڏو مغز نه. ميلاد ملهائڻ کان مخلوق کي روڪين ٿو. سبحان الله. ميلاد ملهائڻ کان مخلوق کي روڪين ٿو. وڏا ڳالهه ۾ وڪڙ وجهي ڪانڊيرو بڻائين بڻ. سبحان الله. سمجهه ۾ اچي ٿي نه ڳالهه. قرآن پڙهين ٿو پر نا هيٺ نڙيء کان هلئي. سبحان الله. او قرآن پڙهين ٿو پر نا هيٺ نڙيء کان هلئي. سبحان الله. سبحان الله. بخاري شريف جي ٻي حديث آ، سهڻي حبيب فرمايو، اهڙا ماڻهو پيدا ٿيندا جيڪي قرآن گهڻو پڙهندا، قرآن جي تلاوت هوندن، پر اهي بدعتي هوندا، منهنجي دين مان ائين خارج ٿي ويندا جيئن تير ڪمان مان ڇٽي ويندو آ. انهن جي نشاني اها آهي جو قرآن جي تلاوت گهڻي ڪندا، عبادتون گهڻيون ڪندا، انهن جي سجدن کي ڏسي، انهن جي رڪوع کي ڏسي، انهن جي عبادت کي ڏسي، توهان پنهنجي عبادت تي شرمائيندؤ، شرم محسوس ڪندؤ، اسان ههڙي عبادت ٿا ڪيون، هي ڪيڏا وڏا عابد آهن. مشرڪن جون جيڪي بتن جي لاء آيتون نازل ٿيون، جيڪي بت پرستن جي لاء آيتون نازل ٿيون، اهي مزارن تي مؤمنن جي لاء فٽ ڪندا، مؤمنن جي باري ۾ بت پرستي واريون آيتون مسلمانن کي ٻڌائي گمراهه ڪندا. اوتري پيارا منهنجي سهڻي حبيب جا لفظ سچا آهن. بيشڪ سبحان الله. سمجهو ٿا نه؟ قرآن جون آيتون اهي ٻڌائيندا جيڪي نازل ٿيون آهن بت پرستي جي لاء. بتن جي لاء جيڪي آيتون نازل ٿيون آهن، حديثون مصطفيٰ ڪريم بتن جي لاء ٻڌايون آهن، اهي آيتون وري مزارن تي فٽ ڪندا. سمجهو ٿا نه؟ قرآن ۾ هير ڦير ڪندا. ڳالهه هڪڙي، ڪڏي منهن مريم جو ڪٿي ٿيندو الائي يار. سمجهو ٿا نه؟ ڳالهه هڪڙي هوندي ان ۾ ملاوٽ ڪري ماڻهو اسان سٻاجهڙا ٻهراڙي جا ماڻهو واه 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 سائين تون سچو آهين قرآن ته تو پڙهيو آهي باقي اسان جا اهل سنت وارا عالم ائين پيا ٿا هلن. جيڪڏهن ڪو عقيدي ۾ هير ڦير ٿئي ڪو ماڻهو توهان تي اعتراض ڪري ته علماء ڪرام اسان جا هر شهر ۾ موجود آهن. توهان جي ميهڙ شهر ۾ علمي درياء وهن ٿا پيا. سمجهو ٿا نه؟ عالمن سان هيء اسٽيج ڀريل آ. ٻاهران ڪونه آيا آهن. مان هڪڙو ماتلي مان آيو آهيان. باقي سڀئي ميهڙ جا علماء اٿو. جيڪڏهن هير ڦير ڪرڻ جي لاء ڪو اچي ته ان کي عالمن وٽ وٺي اچو. علم وارن وٽ وٺي اچو ۽ انشاء الله اسان جي اهل سنت جي علماء جي سامهون اهي ڳالهائي ڪونه سگهندا. سبحان الله. سمجهو ٿا نه؟ او قرآن پڙهين ٿو پر نا هيٺ نڙيء کان هلئي. منهنجو مرشد ٿو فرمائي ٿي توبه تائب تون، ٿي توبه تائب تون، مڃ دلبر سائين جو چوڻ. الله واري جو پيغام اٿئي، ٿي توبه تائب تون، مڃ دلبر سائين جو چوڻ، تون ڪڇ ۾ قرآن کڻي، اڙي ڪڇ ۾ قرآن کڻي، تون ڪڇ ۾ قرآن کڻي، ايڏا ڪوڙا قسم نه کڻ، او منڪر عربيء جا. هاڻي. هيڏو مغز نه هڻ، او منڪر مدنيء جا، هاڻي هيڏو مغز نه هڻ. صلوات شريف پڙهو تيستائين مان چانهه جو ڪوپ. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سبحان الله سمجھ ۾ اچي ٿي نه ڳالهه ادا. سبحان الله سهڻي عبدالقادر جيلاني جي محبت حضرت علي هيثمي رضي الله تعالٰي عنه ٿو فرمائي ته مان ملائڪن کي به ڏسان ٿو ته اها محبت الله تعالٰي نازل ڪئي آ. سبحان الله خضر عليه السلام جي ڳالهه پيو ڪيان ته اها مڇي ڀڳل ٺهيل اها جو زنده ٿي وئي ته جتي الله وارا رهندا آهن، جتي الله وارن جي مسڪن گاهه هوندي آ، قرآن جي لفظن، قرآن جا لفظ، قرآن جي معنيٰ ان طرف اشارو ڪري ٿي ته مڇي جو زنده ٿي وڃڻ ثابت ڪري ٿو جيڪو ولين وٽ ويندو آ انهن جي مرده دل کي رب جلا عطا ڪندو آ. جن جون دليون مرده ٿي ويون، جيڪي گناهن ۾ پئجي ويا، جيڪي بدڪرداري ۾ پئجي ويا، جيڪي شيطان جي هٿي چڙهي ويا، جڏهن ولين وٽ ايندا آهن، الله وارا انهن کي گناهن مان ڪڍي، شيطاني رسمن مان ڪڍي، ان کي رحماني بنائيندا آهن. سبحان الله سبحان الله. سمجهه ۾ آئي ڳالهه ڪا ڪونه آئي؟ سبحان الله سبحان الله جڏهن سهڻو موسيٰ ڪليم الله يوشع بن نون صبح ٿيا نڪتا آهن ولين جي آستاني کي ڇڏي اڳيان وڌيا ته قرآن ٿو فرمائي موسيٰ ڪليم الله فرمايو يوشع بن نون کي ته ٿڪاوٽ ٿيو آ ٿڪجي پيو آهيان ويهه ته ڪجهه دير ساهي کڻ. الله اڪبر ڪبيرا ٻي هڪڙي ڳالهه سمجهايان هتي توهان کي ولي جي آستاني ڏي اچن پيا ته جسم ۾ ٿڪاوٽ ڪونه پيو ٿئي نه ڪا مصيبت نه ڪو درد نه ڪا پريشاني ڪجهه به نه جيڏي مهل ولين جي آستاني کي ڇڏي موسيٰ ڪليم الله اڳيان وڌيو آ ته جسم ۾ ٿڪاوٽ ٿي ويو آ. سمجهه ۾ آئي ڳالهه ادا؟ ان جو مطلب آ قرآن جو اشارو آ جڏهن ولين وٽ ويندو ته ڏک درد سڀ لهي ويندو. الله وارا ڏکن جو علاج ڪندا آهن، رب جا پيارا ٻانها پريشانين جو علاج ڪندا آهن، دردن جو ماريو اچي، ڏکن جو ستايل اچي، قرضي اچي، مرض وارو اچي، پريشان حال اچي. ولين وٽ ايندو آ، رب ان جا سڀ ڏک دور ڪندو آ. سمجهه ۾ اچي ٿي ڳالهه ادا؟ چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ. صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. حضرت محمد اسماعيل پريان لوئي وارا. محمد اسماعيل پريان لوئي وارا سائين ذات جا جوڻيجا هيا پر ذات تي ناهي ڏات جيڪي آيا سي اکي ويا. اهڙو ڪامل ولي هيو اهڙو الله جو پيارو ولي هيو جو هڪڙي عورت آئي آ پڇا ٿي ڪري سائين پريان لوئي ڪٿي آ رستو ڀلجي وئي آهيان. حضرت سائين اسماعيل پنهنجي مستي ۾ ويٺل هيو. پڇا ڪيائين اما ڪيڏي وڃڻو آ؟ چي قبلا پريان لوئي وڃڻو آ. پرينء جي لوئي ڏي وڃڻو آ. پرينء جي لوئي ڏي وڃڻو آ. پريان لوئي شهر آ جتي سائين جن جي مزار آ. پريان لوئي وڃڻو آ. عورت کي فرمائن ٿا، اما پريان لوئي ويندي آ، هليا توکي پريان لوئي ڏيکاريان ٿو. الله اڪبر ڪبيرا سبحان الله. عورت کي ٻانهن مان هٿ وجهي هيئن جو آڱر جو اشارو ڪين، چند قدم هليا آهن. عورت جو ڏسي ٿي ته مصطفيٰ جو گنبد خضرا سامهون آ. الله اڪبر ڪبيرا. عورت چوي ٿي، سائين هي ته پريان لوئي ته ڪونهي ڪو. او سهڻا هي ته پريان لوئي ناهي، هي ته ٻيو ڪو شهر آ. سائين فرمائن ٿا، اما تنهنجي پرينء جي لوئي ڪا ٻي هوندي، منهنجي پرينء جي لوئي ته اها اٿئي. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله مديني ۾ وڃو نه ته اتي منهنجي لڄپال نبي جي محبت اهڙي ڇڪيندي آ جو دنيا جا شهر وسري ويندو. الله وارن جو فيض به ته ان دربار مان ايندو آ نه. سمجهو ٿا نه جيڪي مديني ويا آهن انهن کان پڇا ڪري ڏسو. منهنجي مصطفيٰ جي شهر جي زيارت ڪري آيا آهن انهن کان پڇا ڪري ڏسو. سمجهو ٿا؟ منهنجي سهڻي حبيب جي شهر ۾ وڃو، الله ان شهر کي زير جنت بنايو آهي. چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. منهنجي مرشدن ڪريمن فرمايو آهي. ڏاڍي راحت آئي مديني ۾، بس جنت آهي مديني ۾. او ڏاڍي راحت آئي، راحت آئي مديني ۾، بس جنت آهي مديني ۾. دربار ڏسي ديدار پسي، پنهنجي پنهل جو هي پيار ڏسي. وڏي فرحت آئي سيني ۾، بس جنت آهي مديني ۾. ڏاڍي راحت آئي مديني ۾، بس جنت آهي مديني ۾. او جڏهن جانب سامهون سلام ڪيم، جڏهن ڪنڌ نمائي ڪلام ڪيم. وئي اک اڙي کلي ديده دري پيا لڙڪ لڙي. وئي اک اڙي وئي اک اڙي لڳي قرب ڪڙي پيا لڙڪ لڙي هن برڪت واري مهيني ۾ بس جنت آهي مديني ۾. ڏاڍي راحت آئي مديني ۾ بس جنت. گڏجي چئو ڏاڍي راحت آئي مديني ۾ بس جنت آهي. مديني ۾. ڏاڍي راحت آئي مديني ۾ بس جنت آهي مديني. حضرت سائين اسماعيل پريان لوئي وارا اهو ڪو ماڻهو آيو آ پريان لوئي شهر ۾ پڇا پيو ڪري آهي ڪو عطا جيڪو مون کي ٻڌائي هي ڪپڙو رڱائڻو آ رنگ ڪرائڻو آ مون کي اسماعيل کٽري ڏي وڃڻو آ کٽري اسماعيل جيڪو سائين اسماعيل پريان لوهي واري جي پاڙيسري هيو، پاڙي ۾ رهندو هيو. هي پڇائيندو پڇائيندو ڪنهن چيس هن گلي ۾ وڃ، گلي ۾ اهو ملي ويو. سبحان الله. سبحان الله. هي وڃي ته ڪپڙو رڱائڻ پيو پر رب جي هن تي مهرباني ٿيڻ واري هئي. مسجد جو دروازو کليل هيو. حضرت سائين محمد اسماعيل اتي ويٺل هيا. پڇا ٿو ڪري سائين اسماعيل ڪٿي رهندو آ؟ مون کي ڪپڙو رڱائڻو آ. سائين فرمائن ٿا ابا هڪڙو اسماعيل ته مان آهيان. هڪڙو اسماعيل ته مون کي به چوندا آهن. سائين کي اهو ماڻهو چوي ٿو، سائين مان ته توکي ڳوليندو ٿو وتان پيو، مان ته توکي تلاش ڪندو وتان پيو، مان ڪپڙو رڱائڻ آيو آهيان. سائين فرمائن ٿا، مان ڪپڙا ته نه رڱيندو آهيان، پر الله مون کي دلين جي رڱڻ جو ڪم ڏنو آهي. سبحان الله سهڻا مٺل. سبحان الله ان جو قدم مسجد ۾ رکيو آ پير وڌايو آ هيئن نگاهه فرمائن ولي جي نظر پئي آ اهو ماڻهو وجداني ڪيفيت ۾ اچي ويو آ الله الله ڪندو رهي پيو مسجد ۾ ليٿڙيون پائيندو وتي ڪافي دير کان بعد ۾ جڏهن هوش آيس ته سهڻي اسماعيل جي قدمن ۾ ڪري. عرض ڪري ٿو، قبلا! مان ته گنهگار هيس، مان ته بدڪردار هيس، منهنجو وار وار گناهن ۾ گهريل هيو، مون تي نظر فرمائي توهان مون کي مصطفيٰ جي دربار ۾ پهچائي ڇڏيو. الله اڪبر ڪبيرا سبحان الله سبحان الله ولين جي نظرن ۾ ڪمال هوندو آ نگاهه ولي ۾ وو تاثير ديکي نگاهه ولي ۾ وو تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي سبحان الله سبحان الله سبحان الله پوء حضرت موسيٰ ڪليم الله ان کي چيو، يوشع بن نون کي، ٿڪجي پيا آهيون، اها مڇي ڪڍ ته کائون. مڇي جيڪا آندي هئسين نه. حضرت يوشع بن نون چيو، قبلا! پوء رات جو مڇي جيڪا هئي، جتي ستا هياسين، اها مرده مڇي زنده ٿي وئي. اها پاڻي ۾ هلي وئي. قرآن جو ترجمو آيو. منهنجا سائين اهو خليفو هيو حضرت يوشع بن نون، مون کان شيطان وساري ڇڏيو، مون کان ويسر ٿي وئي ۽ اها مڇي زنده ٿي وئي. چي ڪٿي؟ جتي رات جو ستا هياسين. سائين موسيٰ ڪليم الله فرمايو، اها ئي ته جاء آهي جتي مردن کي جلا ملي، اتي ولين جي مسڪن گاهه هوندي آهي. وري چئو سبحان الله. سبحان الله. پوء جڏهن واپس آيا فوجدا عبدا من عبادنا. سبحان الله. منهنجي ٻانهن مان هڪ ٻانهي کي لڌن. سبحان الله. اهڙو ٻانهو اهڙو ڪمال وارو هيو جنهن کي مون پنهنجي طرفان علم ڏنو هيو. الله وارن کي معنيٰ علم به رب جي طرفان ملندو آ. سبحان الله ولين کان ڪا شيء ڳجهي ڪونه هوندي آ. ولين کان ڪا شيء لڪل ڪونه هوندي آ. ولين کان ڪا شيء پوشيده ڪونه هوندي آ. جيئن ويجهو واري کي ڏسندا آهن تيئن پري واري کي ڏسي وٺندا آهن. وري سڻ دستگير جو شعر ٿو ياد اچي. سائين فرمائن ٿا، نظرت الي بلاد الله جمعاء ڪخردلة علي حڪم اتصالي مون رب جي شهرن کي ائين ڏٺو جيئن سري جو داڻو تريء تي رکبو آهي. سمورا شهر جيڪي رب بنايا آهن، جيڪي الله ٺاهيا آهن، سڀني شهرن کي مون پنهنجي اکين سان ائين ڏٺو آهي. شهرن ۾ ته ميهڙ به شهر آ، دادو خيرپور ناٿن شاهه به شهر آ، لاڙڪاڻو سکر به شهر آ. سهڻو دستگير ٿو فرمائي، رب مون کان رب پنهنجا شهر لڪايا ڪونهن ڪي، سڀني شهرن کي ڏسندو آهيان. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله جنهن تي ولي جي نظر پوندي آ پوء مريد کڻي هتي ويٺو هجي مريد صدا ڪري سهڻا دستگير منهنجي مدد جي لاء رڙ ڪندو آ سهڻو عبدالقادر اتان سڏ ۾ ساڻي ٿيڻ وارو آ. سبحان الله غوث اعظم او مرشد جيلاني غوث اعظم او مرشد جيلاني ڪر اسان تي نظر ڪا نوراني. ڪر اسان تي نظر ڪا نوراني. هاڻي تڪڙي پيا آهيو لڳي ٿو. اڃا ته مان ولين جي شان پي تي ٿو ڳالهايان پيو هاڻي مان مصطفيٰ جي شان تي ايندس. سبحان الله. ها ٿڪجي پيا اهي هٿ مٿي ڪرو. توهان ٿڪجي پيا آهيو. فجر پڙهي پوء اٿو. مون عشاء ڪونه پڙهي آهي ان ڪري اڳ ۾ ڇڏيندوسانو عشاء پڙهڻي آهي مون کي. سبحان الله. غوث اعظم او مرشد جيلاني ڪر اسان تي نظر ڪا نوراني. غوث اعظم او مرشد. او سلسلن ۾ تنهنجو فيض جاري ونڊ توکان وٺي خلق ساري. آهين ڪامل تون قطب رباني. آهين ڪامل تون قطب رباني. ڪر اسان تي نظر خان نوراني. غوث اعظم او مرشد جيلاني. ڪر اسان تي. ٻيڙو ٻڍڙيء جو جانب تو تاريو، مردو جيئرو ڪري تو اٿاريو. سبحان الله. تنهنجي جاري ڪرامت ۽ ڪاني، تنهنجي جاري ڪرامت ۽ ڪاني، ڪر اسان تي نظر ڪا نوراني. ڪر اسان تي نظر ڪا نوراني. سبحان الله. سبحان الله رب ٿو فرمائي جيڪا پهريان مون آيت پڙهي الا ان اولياء الله خبردار اي دنيا وارو ٻڌو جيڪي منهنجا ولي هوندا آهن جيڪي منهنجا دوست هوندا آهن. سبحان الله الله تنبيهه فرمائي پو ولين جو شان ٿو ٻڌائي. رب کي خبر آ اهڙا منافق به آهن جيڪي ولين جو شان گهٽائيندا آهن. علماء ڪرام ويٺا آهن جا پڇا ڪيون. الا لفظ جي معنيٰ آهي خبردار، ٻڌو، متوجه ٿيو. رب متوجه ڪري ٿو. الا لفظ ان جملي تي آڻبو آ جيڪو ضروري هوندو آ، جنهن ماڻهو کي مخاطب ڪري ان کي تنبيهه ڪري ان کي متوجه ڪجي تڏهن الا لفظ آڻبو آ. رب ٿو فرمائي الا ٻڌو. ان اولياء الله هتي ٻيو لفظ رب فرمايو ان بيشڪ ان ڳالهه ۾ ڪو شڪ ناهي، ان ڳالهه ۾ ڪو شبهو ناهي، اها ڳالهه پوشيده ناهي. ٻڌو جيڪي منهنجا ولي هوندا آهن نه انهن کي ڪو خوف آ نه اهي آخرت تائين غمگين ٿيندا. وري چئو سبحان الله. سبحان الله. سبحان الله. لا خوف عليهم انهن تي ڪو خوف ناهي يحزنون ولا هم يحزنون يحزنون مضارع جو صيغو آ علماء ڪرام کان پڇا ڪيو مضارع جو صيغو حال تي به ايندو آ مستقبل تي به ايندو آ مستقبل لاء به ڳالهايو ويندو آ رب ٿو فرمائي ولين کي نه هينئر ڪو کٽڪو آ نه آخرت ۾ اهي پريشان ٿيندا. سبحان الله ولي ته پريشانين کان آجا آهن جي تون چاهين ٿو ته ولين وانگر رب توکي پنهنجو محبوب بنائي وڃ ڪنهن الله واري سان نسبت جوڙ ڪنهن الله واري سان ڳانڍاپو جوڙ جيڪو ولين سان نسبت رکندو آ ولين سان ڳانڍاپو رکندو آ، ولين سان دل لائيندو آ، رب ان کي به ڪمال وارو بنائيندو آ. وري چئو سبحان الله. الله جي پياري ٻانهي سان نسبت رکڻ واري ڏاچي هجي، ڏاچي کي به رب جنتي بنائيندو آ. اها ڏاچي الله واري جي هجي. الله قرآن ۾ فرمائيندو آهي ناقة الله اها الله واري جي نه صالح عليه السلام جي نه اها مون الله جي ڏاچي آهي. ولين سان نسبت رکڻ وارو ڪتو هجي، ڪتو هجي، نجس العين جانور هجي پر ان کي به رب جنتي بنائي ڇڏي. سبحان الله. سوره ڪهف کولي ڏس، اصحاب ڪهف جو واقعو، ان جي ولين جو شان بيان ڪندي رب هر جاء تي جتي اصحاب ڪهف جو نالو اچي اتي انهن جي ڪتي جو به رب ذڪر ٿو فرمائي. سبحان الله. وري چئو سبحان الله. سبحان الله. ابا ڪتي جو ذڪر قرآن ۾. سمجهه ۾ اچي ٿي نه ڳالهه؟ عام ڪتو ناهي، معمولي ڪتو ناهي، ڪلبهم، رب ٿو فرمائي انهن جو ڪتو، ڪنهن جو؟ منهنجي پيارن ولين جو. اهو ڪتو جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، حديث جي ڪتابن ۾ اچي ٿو ته ان کي انساني شڪل ۾ اٿاري قيامت جي ڏهاڙي اصحاب ڪهف سان گڏائي جنت ۾ موڪليو ويندو. اصحاب ڪهف بني اسرائيل جا ولي هيا. بني اسرائيل جا ولي هيا، پيغمبر نه هيا، رسول نه هيا، بلڪه ولي هيا، برگزيده ٻانها هيا. اڙي جي بني اسرائيل جا ولي ايڏا ڪمال وارا ٿين جو انهن سان نسبت رکڻ وارو ڪتو ان جو ذڪر به قرآن ۾ اچي، ٻڌاء محمد عربي جي امت جي ولين جو شان ڇا هوندو؟ سمجهه ۾ اچي ٿي ڳالهه ڪا ڪونه ٿي اچي؟ منهنجو سهڻو حبيب بي مثال نبي منهنجو لڄپال نبي ڪمال وارو نبي آ منهنجي سهڻي حبيب کي سڀني نبين تي رب فوقيت ڏني. ڪو نبي منهنجي سهڻي حبيب جهڙو نٿو ٿي سگهي، ڪو نبي منهنجي مصطفيٰ جهڙو نٿو بنجي سگهي، منهنجي سهڻي حبيب جا معجزا نبين کان وڌيڪ اعليٰ، منهنجي سهڻي حبيب جو حسن سڀني نبين کان اعليٰ، منهنجي مصطفيٰ جو جمال، مصطفيٰ جو ڪمال، سهڻي حبيب جي عزت، عظمت، توقير، توضيح، لڄپال نبيء جي هر ادا کي هر هر نبيء کان رب لک مرتبا بلند و بالا بنايو. سبحان الله. وري جو سبحان الله. سبحان الله. ڪو نبي ڪو رسول منهنجي سهڻي حبيب جهڙو ٿي نٿو سگهي. شعر ٿو پڙهان فرمائش آهي مولوي غلام رسول صاحب جي. سدائين تقرير ۾ اها فرمائش ڪندو آهي ڪڏهن ڪڏهن نئين شعر جي فرمائش ڪندو آهي. اچيان نشاناں سرڪار دیاں اچيان نشاناں سرڪار دیاں سوئیں من موڻي من ٺار دیاں سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے او میرے نبی دیاں شاناں بلے بلے۔ میرے نبی دیاں۔ آکھو نبی دیاں شاناں بولو نبی دیاں شاناں سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے او میرے نبی دیاں شاناں۔ بلے بلے میرے نبی۔ ٻيو شعر نٿا چئي سگهو اهو بلي بلي مون سان گڏجي چورايو ميري نبي ديان شاناں۔ آکو نبي ديان شاناں بولو نبي ديان شاناں۔ آمنه قسمتاں ڪيڏيان تيري لال ديان عرش نے چوميان جتيان تيري لال ديان رب نے ڏکايان شاناں يار ديان. رب نے ڏکايان شاناں يار ديان. مزو ڪونه آيو زور سان چئو سبحان الله. مون سان گڏجي چوراء رب ني ڏيکايان شان يار ديان هٿ مٿي کڻي چئو رب ني ڏيکايان شان يار ديان سهڻي من موهڻي من ٺار ديان. سهڻي من موهڻي من ٺار. ساري نبي ني ميري نبي تون ٿلي ٿلي او ميري نبي ديان شاناں. آکو نبي ديان شاناں بولو نبي ديان شاناں وڏي آواز سان چئو نبي ديان شاناں اچيان ني شاناں سرڪار ديان سهڻي من موهڻي من ٺار ديان ساري نبي ني. ميري نبي دي. ٿلي ٿلي او ميري نبي ديان شاناں. آکو نبي ديان شاناں. جڳ سارا اودي آل دي صدقي ٻلدا اي. هر پاسي پنج تن دا لنگر چلدا اي. هر پاسي پنج تن دا لنگر چلدا اي. لڳيان ني موجان سنسار ديان. لڳيان ني موجان سنسار. لڳيان ني موجان سنسار ديان. سهڻي من موهڻي من ٺار ديان. ساري نبي ني ميري نبي تون ٿلي ٿلي او ميري نبي ديان شاناں. بلي بلي ميري نبي ديان شاناں. بلي ميري سهڻي ديان شاناں. مدني ديان شانا بلي मेरे अरबी दियां शाना बले मेरे सोने दियां शाना बले बले मेरे नबी दिया शाना बले बले। सुभान अल्लाह। अल्लाह ताला शाह जी आवाज़ कंदो। सुभान अल्लाह। मुंहिंजे सुहिणे हबीब जो न को आयो आहे न अची सघे, न को पैदा थियो आहे न पैदा थी सघे। हबीब किबरिया बेमिसाल आहे, बेमिसाल हुयो, बेमिसाल रहंदो। सम्झ में आई ॻाल्हि की न कोन आई? हबीबन करीमन फरमायो, मुंहिंजे सदके रब मुंहिंजी उम्मत खे शान वारो बनायो। ॿियनि नबियनि जी उम्मतुनि वारा 70-70 साल इबादतूं कनि, मुंहिंजी उम्मत वारा ॿ रकातूं नफ़िल पढ़नि, उन्हनि जे 70 साल इबादत खां वधीक अफ़ज़ल आहे। जीअं नबियनि ते सुहिणे हबीब खे सभिनी नबियनि ते फ़ौक़ियत हासिल आहे, तीअं सभिनी उम्मतुनि ते मुंहिंजे सुहिणे हबीब जी उम्मत खे इज़त आहे। का उम्मत मुस्तफ़ा जे उम्मत जहिड़ी कोन्हे, का उम्मत मुंहिंजे मुस्तफ़ा करीम जे ग़ुलामनि जहिड़ी नथी थी सघे। जीअं उन्हनि जे नबियनि जा उम्मती, उन्हनि जे नबियनि जे उम्मतुनि जा वली इज़त वारा हुया, तीअं हिन उम्मत जे वलियनि खे रब सभिनी वलियनि खां इज़त वारो बनायो। सुभान अल्लाह, सुभान अल्लाह। सम्झ में आई ॻाल्हि? सभिनी खे ॻाल्हि सम्झ में आई? पोइ जेकॾहिं उन बनी इसराईल जा वली, उन्हनि सां निस्बत रखण वारो कुतो जन्नती बणिजी वञे, त इन ॻाल्हि में को शक ऐं शुबो आहे ई कोन त मुंहिंजे सुहिणे हबीब जे उम्मत जो वली सुहिणो अब्दुल कादिर जीलानी जेकॾहिं कंहिं ते हथ रखे, कंहिं ते शफ़क़त करे, उहो यकीनन अल्लाह वटि इज़त वारो। सुभान अल्लाह, सुभान अल्लाह। सम्झ में आई ॻाल्हि? त हाणे सम्झव न त नबियनि जी उम्मतुनि खां वधीक उम्मत मुंहिंजे मुस्तफ़ा करीम जी आहे, त अल्लाह ताला मुस्तफ़ा जे उम्मत जे वलियनि खे आला बनाए। तव्हां बि जे चाहियो था तव्हांजी ज़िंदगी में इनकलाब अचे, तव्हां चाहियो था तव्हांजी ज़िंदगी में अल्लाह इनकलाब पैदा करे, तब्दीली पैदा करे, त वञो के अल्लाह वारे जो दरवाज़ो वठो, के अल्लाह वारे जी दामन वठो, के अल्लाह वारे जी इज़त में छपर छांव में अची वञो। जॾहिं वलियनि जी छपर छांव में ईंदो त अल्लाह तव्हांखे इज़त वारो बनाईंदो। शायर फरमायो आ त अल्लाह अल्लाह करने से अल्लाह नहीं मिलता, ये अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं। सोहबते सालेह तुरा सालेह कुनद, सोहबते ताले तुरा ताले कुनद। जे चङनि सां वेंदे, वलियनि सां गॾु वेंदे, त तोखे बि अल्लाह वली बनाए। पर जे गुनहगारनि सां वेंदे, चोर सां वेंदे, चोरी सिखंदे, धाड़ेल सां वेंदे, धाड़ो सिखंदे, कूड़े सां वेंदे, कूड़ ॻाल्हाइण सिखंदे। सम्झो था न था? पर वलियनि सां गॾु वेंदे, अल्लाह तोखे पंहिंजो महबूब बनाईंदो। वलियनि जी सोबत इख़्तियार कयो। वलियनि वटि वेंदो, गुनाहनि जूं बीमारियूं, बेहयाई वारियूं बीमारियूं, बदकिरदारी वारी बीमारियूं सभु छॾी वेंदो। सम्झो न था? मर्ज़ ईंदो आहे, बुखार थी पवे साईं मुंहिंजा, खंघ थी पवे, ज़ुकाम थी पवे, को मर्ज़ अचे आहे, त उनजे इलाज जे लाइ माण्हू डॉक्टरनि ॾे वेंदो आहे। जज़ाकल्लाह, जज़ाकल्लाह। या रसूल अल्लाह। सम्झ में आई न ॻाल्हि? अदा जेॾी महिल माण्हू खे बुखार थी पवंदो आहे त इलाज जे लाइ डॉक्टर ॾे वेंदो आहे। बदकिरदारी बि हिकिड़ी बीमारी आहे, कूड़ ॻाल्हाइण बि बीमारी आहे, चोरी करणु, ज़ोरी करणु, बेहयाई वारा कम करणु, शराब पीअणु, ब्याज वठणु, रिश्वत वठणु, इहे सभु हिकिड़ियूं बीमारियूं आहिनि। इन्हनि जो इलाज अल्लाह वारनि वटां थींदो आहे, अल्लाह जे कामिल वलियनि वटां थींदो आहे, अल्लाह जे प्यारनि ॿान्हनि वटां थींदो आहे। हज़रत सैयदना इमाम आज़म अबू हनीफा इमामुल अइम्मा हुया। پر سائين جن فرمائن ٿا ته منهنجي زندگي رائگان وڃي ها جي ٻه سال مان سيدنا جعفر صادق رضي الله تعالٰي عنه سان نه گذاريان ها. سمجهو ٿا نه؟ ايڏو وڏو امام الائمه آهي، امامن جو به امام آهي، پر چوي ٿو جيڪڏهن الله واري جي صحبت ۾ نه ويهان ها ته مان رائگان وڃان ها، منهنجو علم مون کي فائدو نه ڏي ها. الله وارا دنيا وارن کي سيکاريندا آهن ته رب سان ڪيئن ملڻو آهي. جي چاهيو ٿا ته جيڪڏهن توهان جي زندگي ۾ انقلاب اچي، رحماني رستو چاهيو ٿا ته الله وارن وٽ وڃو. ولين جي صحبت اختيار ڪيو. الله تعالي شال منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاھ اقدس ۾ قبول ۽ منظور فرمائي. وما علينا الا البلاغ المبين.